Bonjour chers élèves. Alors كيف ما قلنا في الفيديوهات السابقة عندنا في هاد les analyses des scène par scène d'Antigone, des réponses toutes faites à toutes les questions possibles que vous pouvez avoir à l'examen régional. بمعنى عندنا كاع الأجوبة الممكنة على كل الأسئلة اللي ممكن تطرح عليكم في الامتحان الجهوي. خاصكم غير شوية ديال لا كونسونطراسيون باش تستوعبوا هاد الشيء كامل، لأنني حاولت نعطيكم لو ماكسيموم دانفورماسيون باش ديروا une bonne préparation. Alors, les vidéos sont surtout destinées aux élèves en difficulté. علاش حاولت نعطيهم des pistes à suivre pour faire une bonne préparation، ما يبقاش عندهم داك المشكل جوستومون ديال يعرفوا شنو خصهم يخدموا بالضبط وكيفاش يجاوبوا etc. Alors هنايا في la deuxième scène qui se passe entre Antigone et Ismène. Donc là il s'agit d'un dialogue argumentatif. علاش لأن جوستومون عندنا واحد la thèse هي ça concerne l'enterrement de Polynice. شنو الرأي ديال أنتيغون، شنو الرأي ديال إسمين سورتو، كيفاش حاولت تقنع اختها اتسيتيرا اتسيتيرا. دونك هنايا بيسكو عندنا الإقناع، عندنا إسمين اللي جات عند اختها وبغات تحاول تقنعها تغير رأيها اتسيتيرا. دونك لا il s'agit d'un texte argumentatif. دونك غادي نبداو كوم جي دي، غادي نحلو بيان سور هاد لا سين كاملة دو A à Z et en même temps on va essayer de répondre à quelques questions que vous pouvez avoir à l'examen régional. Donc comme j'ai dit هاد لا سين ما غاديش تعطى كاملة بيان سور، اللي عطاوكم يعطيكم juste un passage. هنايا عندكم le maximum de questions que vous pouvez avoir à l'examen régional. Donc après la question le tableau, la fameuse fiche technique qui veut comme compléter le tableau suivant, le nom de l'écrivain, le titre de l'œuvre, etc. bien sûr عارفينه لأن déjà خدمناه. هنا عندكم la mise en situation, c'est-à-dire comment on peut situer un passage tiré à partir de la scène 2. Donc on a une première mise en situation. Donc d'ailleurs, vous avez comme question situer ce passage dans l'œuvre dont il est extrait. Il y a la question qui est comme situer le passage dans l'œuvre dont il est extrait. Là, j'ai mis entre parenthèses n'importe lequel à partir de la scène. يعني نعطاوكم n'importe quel passage من هاد la scène هادي غتقدروا ديروا هاد l'une des deux mises en situation. Donc عندكم la première, la conversation entre Antigone et la nourrice se poursuit. Antigone jure qu'elle n'a pas d'autres amoureux qu'aimants. Ismène entre. Donc هنايا في la scène الأولى كانت واحد لا ديسكوسيون بين لا نوريس اي أنتيغون، لأنها لقاتها جاية داخلة بكري كانت على l'extérieur très tôt le matin، ما فهمتش علاش خرجت داك الوقت، شكات أن عندها une relation etc etc. هنايا la scène se termine par هاد la phrase qui dit que Antigone a juré qu'elle n'a pas d'autres amoureux، حلفت ليها أن ما عندهاش d'autres amoureux. من موراها دخلت إسمين. Donc, on a la scène 2 qui fait Ismène et Antigone. Alors, comme la deuxième mise en situation, entre Ismène qui s'étonne qu'Antigone soit déjà levée, elle était au courant depuis la veille de l'édit de Créon et du projet de sa sœur. Elle ne sait pas encore qu'il a été accompli pendant la nuit. Elle traite Antigone de folle. Donc, on a معلومات عندهم علاقة plutôt مع la scène. لا سين يعني ملي كيكون التلميذ ما قادش يعطي مثلا ولا يقدر يتذكر الاحداث اللي سبقات، يقدر يعطي دي زيدي ا بارتير دو لا سين بروبوزي او بيان لو باساج بروبوزي. دونك هنا ملي دخلت اسمان تفاجات انها لقات اختها فايقه ديجا وهو الصباح بكري. دونك هنايا بيان سور اسمان الوحيده اللي كانت عارفه ان انتيغون بغات تدفن لو كادافر دو سون فرير بولينيس، بوحدها اللي كانت عارفه هاد القضيه. دونك جات عندها تري طو لو ماتان، حتى هي جات عندها فقط بكري، جات عندها باش تحاول تقنعها ما تدفنش خوها، وهي ما عارفاش ان انتيغون راه خرجات بكري في الصباح pour accomplir cet acte ou bien pour enterrer son frère. Donc قالت ليها elle traite Antigone de folle، يعني قالت لها انت راكي حمقى الا مشيتي تفكرتي تدفني اتسيتيرا. دونك من بعد غتكون بيان سور هذيك لو ديالوغ ارغيومونتاتيف اللي تتحاول فيه اسمان انها تقنعها باش ما تدفنش الاخ ديالها. دونك هنا عندكم comme deuxième question، هذه ce sont des choses qu'on va découvrir dans cette scène. هي هذيك la contradiction bien le contraste qui existe entre les deux sœurs، يعني جوج ديال الاخوات مختلفين complètement، مختلفين sur le plan physique et sur le plan moral. هذه la question possible que vous pouvez avoir à l'examen. Donc là on vous dit quelle différence existe-t-il entre les deux sœurs sur le plan moral, ou bien en quoi réside la différence ou l'opposition entre les deux sœurs. Donc تقدروا يعطيكم les questions بهذه الطريقه هذه، يا اما الاولى ولا الثانيه. يعني هنا شنو كنفهم هاد لا كيسيون، انهم كيطلبوا مني نبين لهم داك الفرق اللي كاين sur le plan moral، يعني في لو كاركتير و لي كومبورتمون ديال les deux sœurs
من خلال النص اللي مطروح علينا، لان ملي كنقراو هذا النص كنكتشفوا ان الاختين اسمان اي انتيغون سون كومبليتمون ديفيرونت، يعني كل وحده عندها الكاركتير ديالها مختلف على الاخرى. دونك لي كاركتيرستيك دي بيرسوناج، دونك هنايا في هاد لي كاركتيرستيك عطيناكم لو ماكسيموم دانفورماسيون. نتوما في الامتحان ماشي مطلوب منكم انكم ديروا هاد دي زانفورماسيون كاملين، انا كنعطيكم لو ماكسيموم يعني باش تختاروا نتوما الافكار اللي بغيتو تكتبوهم باش يكون عندكم ان غران شو. Donc, l'opposition physique et morale se précise entre Ismène qui a peur de la souffrance et la mort et Antigone têtue et résolue. Donc, هنا عندكم داكشي مختصر. Donc, هنا ما كنركزوش على le portrait physique mais على le portrait moral. هذيك la contradiction ou bien ديك l'opposition qui existe entre les deux sœurs sur le plan moral. يعني الاختلاف اللي كاين بين الاختين في الطريقه ديال في الكاركتير ديالهم، في الطريقه ديال التفكير ديالهم ايتترا. دونك حنا شنو قلنا اسمان ابور خايفه من لا سوفرانس، من المعاناه، خايفه من لا مور. دونك ما تقدرش دير شي حاجه اللي هي كونتر لا لوا، كونتر لا لوا دو كريون. باغ كونتر حنا عندنا انتيغون تيتو اللي راسها قاصح ما كتسمعش، اللي عنيده اي ان ميم طون ريزولو، يعني بغات دير ا تو بري، غادي دير داكشي ديتيرميني، elle va faire à tout prix ou bien elle va accomplir à tout prix هذاك لاكت ديال لونتيرمون. دونك اسمان اوبيي على غيزون. علاش اسمان؟ لان كتفكر الاخرى مندفعه، كتندافع بالعواطف ديالها. اسمان باغ كونتر نو، elle est plus réaliste, elle est plus raisonnable، دونك واقعيه اكثر، كتفكر اكثر، دونك ماشي مندافعه بحال انتيغون. Donc là, عندكم des phrases qui montrent que justement Ismène est une fille qui est plutôt raisonnable et qui est logique si vous voulez. Donc قالت لها il ne faut pas transgresser les ordres. ما خصناش نخالفوا القانون. J'ai bien pensé toute la nuit. Nous ne pouvons pas. قالت لها فكرت الليل كامل، ما يمكن ليناش، ما نقدروش نديروا هادشي اللي بغيتي ديري. دونك كما قلت لكم راه اسمان عارفه شنو بغات دير اختها، ولكن ما عارفاهاش راه الا ديجا في سا. دونك il est le roi, il faut qu'il donne l'exemple. قالت لها راه هو الملك، راه خصو يعطي، هو يكون المثل ولا ليكزامبل تو الموند ولا الموديل تو الموند. دونك ما يمكن ليناش نديروا شي حاجه اللي هي ضد داكشي اللي قرر هو. Elle cède à la force. قالت لها il est plus fort que nous, il est le roi, il nous ferait mourir, je ne veux pas mourir. قالت لها راه درنا هادشي غادي يقتلنا وانا ما بغيتش نموت. دونك هنايا عندكم بزاف ديال لي زيدي كي مونطر كو Ismène a peur de la souffrance et la peur de la mort. Donc هاد الافكار كاملين اللي عندكم هنايا راه كتبتهم لكم الفوق دو مانيير ترو بريف. قلت لكم elle a peur de la souffrance et de la mort. عندنا ensuite Antigone. Antigone ne veut rien comprendre. Pour elle tout est pensé. Donc Antigone ما باغاش هي تعرف هادشي كامل، ما باغاش تفهمو، ما مهتماش به. عندك هنايا عندنا اللامبالاه ديال لو بيرسوناج، ما كتهتمش كاع بداكشي اللي كيقولوا، هي عندها فكره وحده انها غادي دير داكشي اللي في راسها à tout prix. Donc pour elle tout est pensé, moi je ne veux pas comprendre un peu. قالت لي انا ما باغاش نفهم حتى شي حاجه، داكشي اللي في راسي غادي نديرو. Puis عندكم la deuxième plutôt la troisième question. Pourquoi Antigone veut contre tout le monde enterrer son frère Polynice? السؤال اللي كيطرح هنايا علاش Antigone بغات à tout prix، يعني كوت كو كوت بغات تدفن الاخ ديالها. علاش بغات تدفن الاخ ديالها؟ بغات تدفنو الوغ كيل سي، راه هي عارفه ان سي اون شوز انترديت، ما خصهاش دير هاد الحاجه. سي لو دوفوار، بمعنى ان الواجب هو اللي كيدفعها دير هادشي اللي غادي دير. سي لو دوفوار كي لابيل لو دوفوار فraternel. Polynice a droit au repos. دونك اللي عطاكم هاد السؤال مثلا pourquoi Antigone veut à tout prix enterrer son frère Polynice, car le devoir l'appelle, ou bien c'est le devoir d'enterrer son frère, ou bien pour elle, Polynice a droit au repos. Donc, vous pouvez toujours les reformuler ou bien les modifier. La question numéro 4. Relevez du texte une phrase qui montre qu'Antigone est une révoltée, une rebelle. Qui dit لكم في هذا السؤال من خلال النص قلبوا على une phrase، عطيونا واحد الجملة اللي كتبين أن أنتيغون متمردة ثائرة. دونك البنت اللي تتمرد على القوانين، تثور على اي حاجه، دونك اي ريجيت اي ريفوز تو. سي اون ريفولتي. دونك هنايا بيان سور كنشرحوا لكم هذاك لو تري دو كاركتير ديال انتيغون. On vous dit que c'est une révoltée. Elle transforme son geste en une véritable révolte contre tous ceux qui la font obéir depuis son enfance. Donc là, il y a une petite erreur. Tous, donc là c'est tout.
tous ceux qui la font obéir depuis son enfance. Donc هنايا أنتيغون كنشرح لكم هذه الفكرة كنقول لكم أن أنتيغون ثائرة ولا كترفض ولات كترفض أي حاجة كتجيها من لي زادولت. علاش؟ لأن ما بقاش كتبغي دائما يعطيوها الأوامر، دائما خصها تنفذ الأوامر depuis qu'elle était encore jeune حتى لدابا ملي كانت باقا صغيرة حتى لدابا. دونك ما بقاتش كتقبل داكشي. Comprendre, vous n'avez que ce mot là dans la bouche tous depuis que je suis toute petite. قلت لهم نتوما غير خصك ديري هذه، ما خصكش ديري هذه، خصك ديري هذه. دونك هي ما بقاش كتقبل هاد الامور هذه. دونك هنايا لا كيسيون اللي عطاوكم، خرجوا من النص واحد الجمله اللي كتبين ان أنتيغون متمرده وثائره. عندكم هاد الجمله هذه هي درت لها الفلوريسون elle est soulignée. Comprendre, vous n'avez que ce mot là dans la bouche tous depuis que je suis toute petite. هذه هي الجمله. دونك هنايا عندكم دو بوسيبيليتي. كاينين التلاميذ مثلا اللي كيديروا غير لو نيميرو ديال لا ريبونس 4 وكيكتبوا ديريكتومون لا ريبونس. مثلا هنايا غولفي دو تيكست لا فراز كيكتبوا هاد الجمله ديريكتومون. كاين اللي كيكتب مثلا phrase qui montre qu'Antigone est une révoltée et une rebelle de point وعاد كيكتبوا لا فراز. دونك هنايا عندكم comme j'ai dit les deux sont corrects bien sûr. غير الاولين كيكونوا مستوعبين كثار وعندهم يمكن الوقت كافي وكيضبطوا الامور، دونك كياخذوا وقتهم باش كيجاوبوا بيان كوم يلفو. كاينين وحدين اخرين اللي كاين شويه ils sont pressés وما عندهمش الوقت الكافي وعارفين راسهم انهم عندهم d'autres questions auxquelles il faut répondre. Donc كيكتبوا tout simplement la phrase directement sans commencer la phrase par la formule مثلا dans le texte ou bien la phrase qui montre qu'Antigone est une révoltée et عادي يكتبوا الجمله directement. Donc peu importe. مهم les deux questions ou bien les deux réponses sont correctes. عندكم ensuite la tonalité. هذا le texte عندنا le temps ou bien le registre polémique. Donc هنايا دائما كنذكركم بلا tonalité du texte ou bien le registre du texte ou bien le registre littéraire par rapport au niveau de langue. Donc هنايا تنظن هاد لا بارونتيز ما نعاودوش نفتحوها لان دابا انا متاكده انكم عارفين كاين الفرق بيناتهم. دونك ملي كنقولوا لو ريجستر ليتيرير يعني لو طون او بيان لا توناليتي هنا عندكم بوليميك. علاش بوليميك؟ لان ان تكست ارغيومونتاتيف. عندنا لو تكست ارغيومونتاتيف يعني عندنا جوج ديال الاراء اللي مختلفين كومبليتمون. دونك هنا كاين واحد جدال بين الاختين حول هذاك لونتيرمون، كل وحده عندها الراي ديالها في هذه المساله وما اتفقوش نهائيا. هادشي علاش عندنا لو طون ou bien le registre polémique. عندنا ensuite la question qui concerne les figures de style. Alors pour cette question يا اما كيقولوا لكم relever à partir du texte une figure de style ما كيوضحوش لكم شنو هي، ولا كيقولوا لكم مثلا كيعطيوكم لا فراز وكيقولوا لكم مثلا de quelle figure s'agit-il dans la phrase suivante وكيعطيوكم لا فراز وانتم خصكم تقلبوا على فيغور دو ستيل. دونك هنا عطيتكم quelques exemples de figures de style لان ديجا خدمناهم دو مانيير ديتايي في لو برولوج دونك وفي لا سين 1 aussi. Donc, on a peut-être comme quelques exemples de figures de style. On a par exemple la métaphore. Donc, la belle eau fuyante et froide, le regard de bœuf, toute la ville hurlante contre toi. Donc, on a des métaphores. Donc, juste un petit rappel, on a la métaphore, c'est une comparaison implicite ou bien c'est une comparaison elliptique, c'est-à-dire sans outil. Et bien sûr, on a une figure d'analogie. Donc, on a la belle eau fuyante, هذاك الماء الجميل ولا الجميله جدا اللي كتهرب هاربه. دونك لو نو بو با فوير. عندكم لو روغار دو بو. بيان سور لو روغار دو بو هنا كيهضر على لي غارد اللي كيشوفوا فينا داك النظره ديال داك الثور الهائج ايتترا. دونك هنايا ما كاينش لوتي دو كومباريزون. دونك سي اون ميتافور. Puis, on a ensuite la comparaison. Donc, on a la comparaison, elle est claire et nette. Donc, on a comme bien sûr, ça pose pas de problème. On a ensuite l'énumération. Donc là, il y aura des gardes avec leur tête d'imbécile congestionnées sur leur col raide. Plutôt, oui, leurs grosses mains levées, leur regard de bœuf. Donc, on a l'énumération. C'est la succession de termes, de plusieurs termes, c'est une liste ou bien c'est l'inventaire ou bien c'est dénombrer par exemple quelque chose. Donc souvent quand on a la ponctuation la virgule يعني عندنا واحد l'ensemble ديال الكلمات اللي كيتابعوا وحده مره وحده ودائما كنديروا la virgule qui servent à caractériser quelqu'un ou bien quelque chose etc. Donc هنايا عندنا aussi la répétition de la phrase. عندكم deux figures de style. عندنا l'énumération, leur tête, leur col raide, virgule, leur grosse main levée ou bien la V virgule, le regard de bœuf, etc. Donc, c'est l'énumération, la répétition du mot leur,
le pronom, leur, etc. Donc là, c'est la répétition. On a ensuite l'antithèse. L'antithèse, les 1000 visages et unique regard. Donc on a l'antithèse, c'est quand on a deux mots opposés ou bien contradictoires. Mais si forcément le mot est son contraire, ou on a le sens de contradiction dans la même phrase entre deux mots qui sont séparés. Donc on a 1000 et unique. 1000 visages, المئات ولا الآلاف ديال les visages ديال الوجوه وعندهم نفس النظرة. L'unique regard. Donc on a 1000 par rapport à unique. Donc on a جوج كلمات اللي متناقضين متضادين. Donc c'est l'antithèse. On a ensuite la gradation. Ils nous iront, ils nous prendront avec leurs 1000 bras et ils nous cracheront à la figure. Donc هنايا كاين واحد التشابه قليل بين l'énumération et la gradation. Donc la gradation c'est l'énumération de termes de plus en plus forts. يعني ملي كنهضروا على la gradation كيكون عندنا واحد المجموعه ديال الكلمات اللي تتابع بحال l'énumération. غير الفرق بيناتهم ان في la gradation كنمشيو من الحاجه اللي اقل اهميه حتى الحاجه اللي اكثر اهميه، يعني بالتدريج كنمشيو بالتدريج كنحاولوا كتكون واحد اون سورت ديفولوسيون اون سورت دو بروغريسيون. في لينوميراسيون كيكونوا اون ديزورد، كيكون عندكم بزاف ديال الكلمات وحده حدا حدا كي سون سيباري بار لا فيرغول، دونك اون ليست دو مو ou bien un inventaire ou bien un ensemble de mots qui se suivent. Par contre ملي كيكونوا عندنا la gradation c'est plutôt واحد كما قلنا واحد la succession de termes ولكن des termes du plus fort au moins fort ou bien le contraire كنبداو le plus fort باش نرجعوا le moins fort. هذه هي la gradation. Maintenant غتشوفوا l'argumentation. On va essayer d'analyser le dialogue argumentatif. ملي كنقولوا la stratégie argumentative يعني شنو استعملات اسمان comme moyen pour convaincre sa sœur. شنو هما الوسائل اللي استعملات باش تقنع الاخت ديالها. دونك هنا عندنا convaincre et persuader. دونك الفرق بين هاد جوج هاد لي دو فيرب ملي كنقولوا convaincre on s'adresse à la raison, on s'adresse au sens de la logique. يعني ملي كنقولوا raisonner quelqu'un ولا ملي كنحاولوا نقنعوا بشي واحد كنمشيو للمنطق، كنشوفوا الحاجه اللي منطقيه ولوجيك. ولكن ملي كنقولوا persuader هنايا كنتوجهوا للعواطف ديال الشخص، كنحاولوا ناثروا عليه من الجهه العاطفيه من لي سنتيمون ديالو. هنايا انتي اسمان باش تقنع الاخت ديالها وتخليها تغير رايها وما تدفنش بولينيس لان النتيجه ديالو خطيره، غادي اللي يدفنوا غادي يقتلوا كريون. استعملت لي دو استراتيجي، يعني حاولت بكل وسائل انها تقنع الاخت ديالها. في الاول بدات كتعقلها ايتترا اي لا ريزون، كتعقلها كتقول لها الا دفنتيها شنو غيوقع شنو غيوقع. ولكن مني ما اقتنعاتش دازت ان اوتر تيب دارغيومون et bien sûr هنايا il s'adresse au sentiment d'Antigone. Donc هنايا غتتابعوا معايا stratégie argumentative pour convaincre et persuader. Donc هنا عندنا لا تيز يعني داك الموضوع اللي كيهضروا عليه لي دو سور. شنو هو داك المحور ولا الموضوع اللي كيهضروا عليه لي دو سور؟ هنا عندنا سيبولتور دو بولينيس، يعني لونتيرمون دو بولينيس. هذوك جوج خواتات كيهضروا على الدفن ديال بولينيس. شنو هو الرأي ديال إسمان؟ لا بريز دو بوزيسيون دإسمان إلي كونتر، ضد الفكرة. علاش؟ لأن عارفة أن النتيجة ديالها خطيرة. دونك شنو قالت ليها؟ كيسكو لا افونسي كوم ارغيومون غولفي 4 ارغيومون. هنا مثلا السؤال اللي يقدروا يطرحوا لكم على ليكزامان ريجيونال يقدروا يقولوا لكم مثلا قلبوا من خلال النص على 4 ديال لي ارغيومون اوتيليزي بار إسمان بور كونفانكر سا سور. دونك بور كونفانكر يعني هنا غتقلبوا على 4 ديال لي زارغيومون فيهم لا لوجيك، فيهم المنطق، يعني اللي كيبين لنا انها كتحاول تعقلها ترد لها عقلها الا بغيتو. دونك هنا عندنا بليزيور زارغيومون. عندنا لارغيومون الاول هنا إسمان ا بور دو سوفرير اي دو مورير، قالت لها جو نفو با مورير، ما بغيتش نموت. دونك ما يمكنلناش نديروا هذا الشيء لان الا درناه غادي نموتوا. هلا سي ان بروميير ارغيومون. لو دوزيام بيان سور سي هوريبل جي بيتيي دو مون فرير mais il faut comprendre un peu notre oncle. هنا قالت لها متفقه معك، هذه حاجه خايبه، حتى انا ما عجبانيش، حتى انا كنشفق على الاخ ديالي، ولكن ما نقدروش نديروا هذا الشيء. علاش؟ لان خصنا نتفهموا شويه الوضع اللي هو فيه كريون لونكل ديالنا الي لو روا، دونك خصو ينفذ هذا الشيء، ما عندوش هو الاختيار، il est obligé de faire ça. دونك هنا عندنا بيان سور اي مي، كنسميو هذه لا كونسيسيون. شنو هي لا كونسيسيون؟ لا كونسيسيون يعني c'est quand on fait semblant de partager le point de vue de l'autre, mais en fait on le rejette ou bien on le réfute. C'est-à-dire هنا كنبينوا l'autre الشخص اللي معاه من كنهضروا اننا متفقين معاه،
ولكن هادشي غير في الاول كنعطيو داك الانطباع اننا متفقين، ولكن في الحقيقه راه حنا رافضين داكشي اللي كيقول. كتسمى هذه لا كونسيسيون. دائما لا كونسيسيون est introduite par bien sûr, il est évident que, bien évidemment, انا جو سوي داكور افيك توا مي، دائما كتبع بمي ولا سوبوندون. يعني ملي كتلقاو واحد ليكسبرسيون في الاول ديال لا فراز ومتبعينها جوست ابري une expression d'opposition, sachez qu'il s'agit d'une concession. مثلا هذه يقدروا يقولوا لكم في l'examen régional relever à partir du texte une concession. هنا عندكم la réponse bien sûr mais هذه c'est une concession. Puis عندكم un troisième argument, il faut qu'il donne l'exemple, il est le roi, il est le plus fort. قالت له هو الملك، دونك خصو يعطي il est l'exemple, il doit donner l'exemple. خصنا نتبعوه، داكشي اللي قالو هو اللي خصو يكون. دونك on peut pas faire autre chose ou bien on n'a pas le choix. دونك خصنا نحترموا داكشي اللي كيقول، سينو راه هو اللي غادي يحكم علينا، هو اللي غادي يقرر داكشي اللي غادي يقرر، وحنايا بيان سور خصنا نطيعوا داكشي اللي كيقول. دونك ce sont les hommes qui croient et meurent pour des idées. قلت لها انت مرا، دونك الرجال هما اللي كيتبعوا كيمشيو جوسكو بو دو لور اكت. الراجل هو اللي خصو يفكر بهذه الطريقه هذه اللي كتفكري بها نتيا. par contre, tu es une femme, tu dois penser aux choses qui ont un rapport avec la femme, avec son rôle naturel. Donc, sixième question, comme par exemple, relever 4 arguments utilisés par Ismène pour persuader sa sœur Antigone. Donc, هنايا قلنا pour convaincre، راه تتحاول تقنعها وتحاول ترجع ليها عقلها تغيزونيها، c'est-à-dire كاينين des arguments qui ont un rapport avec la logique, avec le raisonnement logique. هنايا bien sûr on s'adresse au sentiment du personnage. Donc هنايا persuader يعني كتحاول تأثر عليها، تهضر لها شي حوايج اللي عندهم علاقة بالعاطفة. مثلا قالت لها ton bonheur est là devant toi et tu n'as qu'à le prendre. قالت لها السعادة ديالك هي قدامك، خصك غير تشوفيها مزيان وتشديها بيديك. Puis قالت لها tu es fiancée, tu es jeune, tu es belle. قالت لها راكي زوينه، راكي مخطوبه، راكي دونك خصك تفكري في المستقبل ديالك، تفكري في السعاده ديالك، في حد ما تفكري في هاد الحوايج اللي qui ne sont pas destinés aux femmes ou bien qui n'ont rien à voir avec une femme tout simplement. في l'argument numéro 3 et aimant Antigone. قالت لها واش كتفكري، واش فكرتي في aimant يا درتي هادشي اللي درتي غادي تموتي اتسيتيرا. فين غتخلي ايمون، فين غتخلي السعاده ديالك والافونير ديالك اتسيتيرا. دونك هنايا كيما تلاحظوا كتحاول تاثر عليها من خلال العواطف باش تدفعها تغير الراي ديالها. بي قالت لها نو تيمون توس انتيغون ايمون نو اي دوس تاشيان. هنايا عاوتاني كتحاول بهذه الطريقه هذه باش تاثر على الاخت ديالها. قالت لها حنا راه كنبغيو كاملين انتيغون، كيبغيك ايمون، كتبغيك لا نوريس، كنبغيك حتى انا وحتى لاشيان ديالك راه كتبغيك. علاش غديري هادشي؟ بيان سور هادشي كله كما قلنا باش تاثر عليها وتخليها تغير رايها. هنا عندنا دابا انتيغون. دونك هنا هضرنا هادشي كامل سو سون لي زارغيومون d'Ismène pour convaincre sa sœur et la persuader. دابا عندنا الرد ديال الفعل ديال انتيغون. شنو قالت ليها؟ دونك بور انتيغون elle est pour la thèse. انتيغون لا thèse شنو هي l'enterrement de Polynice. دونك elle est pour. بغات تدفنو. علاش؟ باسكو pour elle c'est un devoir. شنو هما لي زارغيومون qu'elle a avancé؟ دونك هنايا انتيغون، دونك هنايا كنحاول نعطيو واحد الفكره على انتيغون، الكاركتير ديالها ولا كيفاش كتفكر. سي اون في كي ديتيرميني، elle ne veut rien savoir ni entendre. ما بغات تسمع حتى شي حاجه، ما بغات تعرف حتى شي حاجه. عندها فكره وحده انها تدفن خوها وماشي شغله في لي كونسيكونس. elle veut aller jusqu'au bout de son acte. فوالا دونك خصها تمشي حتى حتى الاخر ديال داكشي اللي باغا دير، ما تتفكرش نهائيا لا في النتيجه ديال داك العمله اللي غادير ولا شيء ولا اي حاجه اخرى. Elle agit par devoir, elle devient une rebelle et une révoltée. دونك هنايا بالنسبه لي هذاك واجب خصو تنفذوا باي طريقه وباي ثمن. دونك هنايا كيبان لينا داك لو كوتي ديال لا ريبيليون، يعني سي اون في كي ريبيل متمرده، اون في كي روجيت تو اي كي ريفوز تو. دونك هنا عندنا لي زارغيومون ديال انتيغون. دونك هنا vous pouvez avoir comme question relever du texte 3 arguments utilisés par Antigone pour rejeter les propos de sa sœur Ismène. دونك هنا كيقولوا لكم مثلا في السؤال في الاول قالوا لكم شيرشي ولا عطيونا دي زارغيومون اللي قالتهم Ismène. دابا سي Antigone qui rejette, qui refuse les paroles de sa sœur Ismène. Bien sûr, à chacun son rôle. Lui, il doit nous faire mourir et nous devons aller enterrer notre frère. قلت لها متفقه معاك، كل واحد عنده الدور ديالو. حنايا
غنمشيو ندفنو خونا وهو يقتلنا لان درنا شي حاجه لي كونتر لا لوا. دونك هنايا كما كتشوفوا ما كاينش اون لوجيك، لان عارفه انها كاينه بلوتو اون لوجيك، كل واحد فيهم كيدير الدور ديالو. واخا هنايا في هاد لو ريزونمون ديال انتيغون هذاك الشيء اللي كتفكر فيه غادي يديها دغوا فيغ لا مور. يا دي فوا يفو با ترو ريفليشير، قالت لها شي مرات ما خصناش كاع نفكروا في الحاجه حيت الا فكرنا فيها ما غنديروهاش. دونك هنايا كيبان لينا داك الاندفاع ديال لو بيرسوناج، يعني شي وحده اللي ما كتفكرش ما بغاش تفكر، لان عرفات الا فكرات غادي تقتنع بالافكار ديال اختها، غادي تقتنع بالراي ديالها. هي ما بغاش تفكر باش تكمل داك لاكت ديالها جوسكو بو. موا جو نو با كومبروندر فوالا، لان الا فهمات غادي تراجع وهي ما بغاش تراجع، دونك ما بغاش تفهم. Je ne veux pas avoir raison. Et voilà encore une autre phrase ou bien un autre argument qui accentue le côté rebelle le personnage. Comprendre, toujours comprendre, moi je ne veux pas comprendre. Donc قالت لها ما بغيتش نفهم، ما بقيتش باغيه نفهم، ما بغيتش نعرف حتى شي حاجه. اللي كنعرف هو انني خصني ندفن الاخ ديالي لان واجب عليا انني ندفنو. النتيجه ديال هذا الشيء ما كتهمنيش حتى حاجه ما كتهمني. دونك هنايا كيبان لينا ان لو بيرسوناج plutôt Antigone n'a pas peur que sa sœur. Par contre, Ismène, elle a peur. Donc, qu'elle est plus courageuse que sa sœur, etc. Puis, également l'emploi de la négation. Ne pas, ne pas, ne pas, etc. D'où la question suivante. Expliquez l'emploi de la négation dans les répliques ci-dessus. يعني la négation اللي عندكم الفوق كيقولوا لكم شنو علاش كاينه بزاف ديال لي نيغاسيون، شنو كتبين لينا هاد لا نيغاسيون. دونك هنايا عندنا بيان سور expliquer l'emploi de la négation dans les répliques ci-dessus. La négation exprime le rejet, le refus et la détermination d'Antigone. بهاد لا نيغاسيون كنفهموا ان انتيغون كترفض الرفض، الاصرار ديالها لا ديتيرميناسيون، يعني الاصرار باش دير داكشي اللي بغات دير اللي في راسها، و او ميم طون الرفض ديال انها تراجع عليه. هذا هو l'explication ديال لا نيغاسيون، يعني تصر، elle est déterminée, elle veut aller jusqu'au bout de son acte et en même temps elle rejette, elle refuse كاع دوك لي زيدي، كاع داك لي زارغيومون اللي كتقول لها اختها، كاع داك الحوايج اللي هي مقتنعه بهم، ولكن صافي غمضات عينيها ما بغاش مازال تفكر في داكشي، لان عارفه الا فكرت فيه غادي تراجع لانها اقتنعت. Puis عندكم la dernière question. À votre avis, laquelle des deux sœurs est plus convaincante, Ismène ou bien Antigone? هذه هي الاسئله من بين الاسئله اللي كيطرحوا عليكم مثلا ديال الراي الخاص ديال التلميذ. كيقول لكم مثلا بحال هاد لا سين اللي عطاوها لكم باغ اكزومبل، ولا يعطيوها لكم في لا كومبريهنسيون جينيرال دو لوفر. يقدروا يقولوا لكم مثلا في رايكم شكون هي في لي دو سور، إسمين ولا انتيغون اللي كانت مقنعه اكثر، واش إسمين ولا انتيغون؟ هنا هذه هي لا كونكلوزيون ديال هاد لو تيكست ارغومونطاتيف في الاخر ديالو. دونك شكون اللي مقنع فيهم اكثر، إسمين ولا انتيغون؟ دونك هنايا لي زارغيومون دإسمين سومبل لي بلو كونفانكون، يعني هذوك لي زارغيومون دوك الحجج اللي عطاتنا إسمين اكثر ils sont plus convaincants، يعني مقنعين اكثر، مقتنعنا لان منطقيين، et ils sont logiques, ils sont elle a raison et bien sûr c'est elle qui normalement peut nous convaincre si vous voulez. Donc mais elle n'a pas réussi à convaincre sa sœur، يعني رغم ان داك الافكار ديالها ولي الحجج اللي عطات هما اللي مقنعين اكثر، ما قدراتش تقنع الاخت ديالها. cette dernière rejette et refuse toute tentative، يعني كترمي ما كتقبلش حتى كاع دوك المحاولات اللي دات مع الاخت ديالها باش تقنعها، كلهم رفضاتهم، كلهم ما بغاتهمش، سدات ودنيها، ما بغاتش تفهم حتى شي حاجه، ما بغات تعرف حتى شي حاجه. دونك elle va droit vers son destin bien sûr puisqu'il s'agit d'une tragédie. دونك هاد جوستومون اختاروا لنا واحد لو بيرسوناج اللي راسو قاصح، ان بيرسوناج اللي متمرد وعنيد. علاش؟ لان باش يوريونا ان النتيجه ديال العناد وديال التمرد هو النتيجه دائما كتكون سلبيه. دونك هادشي اللي عندكم في هاد لا سين. حاولت نعطيكم لي ديتاي لو ماكسيموم دو ديتاي. علاش؟ لان جوستومون هادي سي اون سين كي ريش دانفورماسيون و سي اون سين ارغومونطاتيف. دونك تنتمنى لكم التوفيق ان شاء الله. حاولوا هادشي تعاودوا تسمعوا بليزيور فوا باش تستوعبوه مزيان، وراه عندكم كاع لي ديتاي الممكنه. كنتمنى لكم التوفيق ان شاء الله، et à la prochaine vidéo.